کوں اہمیت ہی نہیں ݙتی، اے تاں بیک ورڈ ہن، اے تاں ہݨ اساں 3G، 4G، 5G نال اساں تعلق رکھی ودے ہیں، ہݨ تاں ساݙے کول ٹچ والے موبائل آ ڳئے، اساں ترقی دی راہ دے گامزن ہیں۔ آکھنا بھاویں ترقی دی راہ دے گامزن ہیوے، پر انہاں دا صرف چہرہ تکو چا۔ انہاں دا صرف ہک دفعہ چہرہ تکو چا۔ حضور کیا اجر ملسی، کیا صلہ ملسی، کیا انعام ملسی؟ فرمایا، صرف تساں انہاں دا چہرہ تکو جئیں تہاکوں ڄائے، جیڑھے تہاݙے والد ہن، جیڑھا تہاݙا پیو ہے، صرف تساں چہرہ تکو چا، ݙو عمرے، ہک مقبول حج دا ثواب نامہ۔ سبحان اللہ۔ اوئے جنہاں کوں تکݨ نال، سبحان اللہ۔ ہائے ہائے، جنہاں دے چہرے دا دیدار کرݨ نال اور جنہاں کوں صرف نگاہ دے محبت نال ݙیکھݨ نال اتنا کجھ اجر تے صلہ تے نامہ اعمال دے اندر اتنیاں نیکیاں دا اضافہ پیا تھیندے۔ آپ غور کرو چا، جنہاں دے چہرے کوں ݙیکھݨ نال اتنا صلہ ملدے، انہاں دی خدمت نال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ جیڑھے ٻیٹھے وے نا، ابے والے میں وݙے دا کھڑا۔ تساں وݙے سیاݨے ہیوے تے اساں تہاݙے کولوں وݙے سیاݨے۔ ہاں، جیویں تساں موبائل دے اپ گریڈ کیتی ودے ہوندے وے، اساں ہی ڈپلومے کیتی ودے ہوندے ہیں۔ ساکوں کئی کئی طریقے نال پتہ لڳدے۔ اللہ دی قسم ہے، ساݙے چھوہر ہن، 14ویں 14ویں، 16ویں 16ویں، 22 22، 21 21 پڑھے ودن، پیو کوں پتہ کائنی تنخواہ چوکھی ہے، گڈو سارے کوں پتہ ہے تنخواہ کی۔ پیو کوں پتہ کائنی، ماء کوں پتہ کائنی، پر پچھلے او جیندے نال ݙو دفعہ سال تھی ڳئن، 4 سال تھی ڳئن، اوکوں سارا کجھ پتہ ہے، مراعات چوکھین، پیکج چوکھین، گھٹدی چوکھی کھڑی ہے، ودھدی چوکھی کھڑی ہے۔ جئیں ڄائے او دشمن ہے۔ جیکوں 2، 4 سال تھی ڳئن، او ہݨ تیری لائی بݨ ڳئی ہے۔ اوئے کجھ انہاں نال درد رکھ جنہاں تیکوں پالے۔ ایں وجہ واسطے سیدی بابے آدم علیہ السلام رب دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ میں کلھا ودا رہساں؟ اللہ دی ذات پاک فرمایا، کوئی نہ، تیݙے رلے ہے۔ کون؟ فرمایا، تیݙی اولاد۔ آپ فرمایا، اگر اولاد ہے تاں کتھاں ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، تیݙی کنڈ اچ ہے۔ آپ نے فرمایا، اگر میݙی اولاد کنڈ اچ کھڑی ہے، ݙکھا ݙے سہی۔ یا بابے آدم علیہ السلام رب دی پاک بارگاہ چ عرض کیتا، میݙی اولاد ݙکھاؤ۔ اللہ رب العزت دی ذات پاک نے اپݨا ید مبارک، جݙݨ ید قدرت آپ دی پشت اتے رکھا، آپ دے پہلے پتر توں گھن تے قیامت تک سارے دی شکلاں سامݨے آ ڳیاں۔ آپ نے فرمایا، اللہ اے کون ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، تیݙی اولاد ہے۔ آپ فرمایا، اتنی میݙی اولاد ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، تہاݙی اولاد ہے۔ آپ نے فرمایا، اللہ سئیں اولاد تاں ہے میݙی، ہے تاں ڈھیر ساری تے ڈھڳ ہے، مگر تہاݙی پاک بارگاہ چ عرض کرݨی، انہاں دے رنگ ݙو کیوں ہیں؟ اللہ فرمایا، کیڑھے کیڑھے؟ فرمایا، ہک چٹے نے، ہک کالے۔ اے جیڑھے چٹے چٹے نے، اے کون ہے؟ اے جیڑھے کالے کالے نے، اے کون ہے؟ اللہ دی ذات پاک فرمایا، جیڑھے نا کالے کالے، نہ تیکوں منیسن، نہ میکوں منیسن، نہ میݙی منیسن۔ میں لفظ ہولے ہولے آکھے تاکہ تہاکوں تکلیف نہ تھیوے۔ ایݙا ول آکھݨا چاہنا، نہ تیکوں منیسن، نہ میکوں منیسن، نہ میݙی منیسن۔ حضرت بابے آدم علیہ السلام نے عرض کیتا، اللہ میں ڄائے، میݙی کیوں نہ منیسن؟ اللہ فرمایا، تیں ڄائے، میں بݨائے، میکوں ہی۔ سبحان اللہ۔ او فرمایا، اللہ سئیں تساں بݨائے، تہاکوں کیوں نہ منیسن؟ رب دی ذات پاک فرمایا، میں انہاں کوں آکھساں سجدہ میکوں کرو۔ اے سجدہ بتاں کوں کرے۔ اے جیڑھے بارڈر تے اروار ٻیٹھے ہیں، چلو شکر ہے اساں اللہ کوں منینے۔ جیڑھے پار ٻیٹھے ہیں، ڈھیر سارے ہیں۔ انہاں دے وݙے سارا ودے، وݙا سارا ودے مودی۔ او جݙݨ ہی جھکدے، او آہدے میں پی ایچ ڈی ڈاکٹر ہاں۔ بھا لاواں تیݙے علم کوں، تیکوں علم اڄاں تک نہیں ݙسا بھئی جھکݨا کیندے۔ اللہ دی قسم ہے، بھاویں او پی ایچ ڈی ڈاکٹر ہے، پر اوکوں اڄ تک سنڄاݨ کائنی آئی بھئی میں ڳاں کوں جھکݨے یا بتاں کوں جھکݨے یا اپݨے رب کوں جھکݨے۔ اوئے اللہ دی قسم ہے، اساں جاہل چنڳے ہیں، بھاویں پھوسیاں ودے ملینے ہیں تے بھاویں ریت دے ٹبے تے رہنے ہیں، ساکوں پتہ تاں ہے اساں سجدہ جݙݨ ہی کرݨے محمد دے رب۔ سبحان اللہ۔ وجہ واسطے ڈاکٹر۔ ایں وجہ واسطے۔ تاجدار ختم نبوت۔ ہیں وجہ واسطے ڈاکٹر علامہ اقبال سرکار ہک جملہ آکھ ݙتا ہئی ݙو سطراں اچ۔ آپ نے فرمایا، اوئے لوگو، آؤ تہاکوں ہک ڳالھ ݙساواں۔ کہ کیا؟ آپ فرمایا، آؤ تہاکوں ہک ڳالھ ݙساواں۔ کہ کیا ݙسیندے وے؟ آپ نے فرمایا، اساں بھاویں پسماندہ علاقے اچ رہنے ہیں، ساݙے کولوں کوئی وسائل کائنی، اساں علم اتنا کائنی سے رکھدے، پر ہک ڳالھ یاد رکھائے۔ انہاں کہ کیا؟ آپ فرمایا، اساں جݙݨ وی جھکدے ہیں، نہ جانوراں دے اڳوں جھکدے ہیں، نہ بتاں دے اڳوں جھکدے ہیں، اساں جݙݨ وی جھکدے ہیں اپݨے رب کوں جھکدے ہیں۔ مت پوچھ ہم سے ہماری بندگی کا عالم، اے ابن آدم، غافل ہیں، ہائے ہائے، غافل ہیں، مگر لگے ٹھوکر تو سجدہ اسی کو کرتے ہیں۔ ہائے ہائے، ہݨ سرائیکی چا آکھاں چا، غافل ہیں، اے غافل دا معنی کیا تھیندا ہے؟ ڈھلے ہیں۔ کیا؟ ڈھلے ہیں۔ ݙیکھو نا بھئی، نماز پڑھݨی تاں پنج ویلے چاہیدی ہے نا۔ پر کئی ویلے اٹھویں ݙینہوار چلے ویندے وے تے کئی ݙینہوار 300 تے۔ کوئی اگر اساں ٹائم کولوں 5، 4 منٹ نماز ٹائم تے پڑھاؤں چا، اوہی تہاݙی طرفوں جیڑھے کمنٹس تشریف گھن آندن، خدا سݨݨ نہ ݙیوے۔ جیڑھے استاد ہوراں دیاں ایہہ جلدیاں ہی۔ 15 ݙینہواراں پہلے اساں رڑدے